السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ میں ہاں محمد ارشد تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل معصوم لڑکا۔ تے اڄ دا ساݙا ولاگ ہے جیڑھا، او وی اڄ ہوں حوالے دے نال ہے جیڑھا پچھلا تہاکوں ولاگ ݙکھایا ہاسے۔ السلام علیکم جی ڈاکٹر صاحب، خوش ہو؟ اڄ سئیں ولا میں پلیٹاں لائی کھڑاں۔ پچھلے پھیرے لاتا ہاسے، تلے لاتا ہاسے، لیکن ہݨ تلے لا تے ہݨ پچھلے پھیرے اُتے لڳا۔ ہݨ ݙیکھ گھنو، بور چلیا کھڑے۔ تے اڄ جیڑھی زبردست ویڈیو بݨنی ہے، تے اڄ تک تساں او چیز کائنا ݙٹھی ہوسے، واقعی ݙٹھی ہوسے، لیکن اوں جاہ دے اُتے کائنا ݙٹھی ہوسے جتھاں کہ او چلدی ہے چیز۔ تے اوہو، اوئے کیا کیتی کھڑی اوئے موٹر سائیکل کوں اوئے؟ چھوہر سٹ ݙے تے جو ڳئے، گراری سلپ کر ڳیا۔ تے ہݨ ول نیکسٹ اڳلا پارٹ ݙکھیسوں تہاکوں۔ اڳی تے ڄل تے ہک ایجھی شے چلدی پئی ہے تے اوں ویڈیو دا تساں بے صبری نال انتظار کرݨے۔ ہݨے آمدی او ویڈیو، ویڈیو سکپ نہیں کرݨی بالکل۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو لازمی۔ ہݨ میں ڄلدا پیاں ہوں شے کتے، جیڑھی شے تہاکوں میں ݙکھواوݨی ہے۔ او کیا شے ہے؟ تہاکوں ول پتہ لڳ ویسی او کیا چیز ہے، تے ول میں ݙکھویساں تہاکوں۔ انشاءاللہ میں باقی تھوڑے ݙینہہ رہندے پئے، انشاءاللہ تہاکوں خوشخبری وی ݙیناں ہک۔ او حالی نہیں میں ݙسیندا، کیونکہ تہاݙے دل وچ کھٹکا رہ ونڄے جو یار کیجھی خوشخبری ہوسے۔ انشاءاللہ میں او وی تہاکوں ݙیساں۔ تے اڄ تہاکوں او چیز ݙکھاوݨ ویندا پیاں کہ تہاکوں او پتہ لڳسی کہ اے کیا چیز ہے۔ جیڑھی چیز دا انتظار ہا، میں اوں جگہ تے ہݨ پڄ ڳیاں تے تہاکوں او وی ݙکھوینداں کہ اے کیا شے دا انتظار ہا تے اے کیا شے پئی بݨدی ہے۔ اے چتو بلا پئی بݨدی ہے۔ ہݨ ݙیکھو، ہݨ اے حاجی صاحب، میں ویڈیو بھیڄݨی ہے یوٹیوب چینل دے اُتے تے نیٹ تے ویسے۔ اے ماشاءاللہ، میں تساں بس اتھاں نہ کھٹ، میں کاکا اتھاں نہ کھٹ۔ ہاں، ونڄ تاں پوسے لیکن۔ اے ݙیکھو سئیں، اے بزرگیں دے ہک مشورے وے۔ اے ݙیکھاں وچ کھڑے پاݨی دے وچ۔ اے شے فٹ پئے کریندن۔ ایندی میں تہاکوں ول چلا تے ݙکھویساں، ایندا پاݨی وی ݙکھویساں۔ ہݨ ڈیزل جو مہانگا ہے، پہلے اے بندے اتھاں ڈگی لیندے ہن، 4 ݙینہہ لڳ ویندے ہن ڈگی دے اُتے۔ اڄ اے جھٹا چائن جو بھئی اے ہکے ویرے پلا سٹے ہک تاریخ دے وچ تک 30 لیٹر ڈیزل بھلے یکا پیچ ونڄے۔ ہݨ اے سیٹنگ کریندے پئن، سیٹنگ کرݨ کنوں بعد ول میں تہاکوں انشاءاللہ ایندی چلت وی ݙکھویساں، سارا کجھ ݙکھویساں۔ تے ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ اے ݙیکھ گھنو سئیں، اے کم کار کریندن، ماشاءاللہ محنت کریندے پئن۔ اللہ پاک انہیں کوں رنگ لاوے۔ اے تاں سئیں انہیں کوں تقریباً کوئی گھنٹہ ݙیڈھ لڳ ویسے۔ میں ونڄݨے دکان تے، تھوڑی لیٹ پئی تھیندی ہے۔ تے اے بندے آہدن کہ ساکوں واٹر وی کھٹݨے تے اے کم وی کرݨے۔ ہݨ میں وینداں تے تساں ناراض تھیسو کہ ساکوں پوری شے نسی ݙکھوائی۔ معذرت کرینداں ایں شے دی میں۔ میں ہݨ وینداں۔